کعبه اونو گؤرسه قیام ائیلر. ای قبله دؤنوب عرض سلام ائیلر. آمان، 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 آمان. کعبه اونو گؤرسه قیام ائیلیر، قبله دؤنوب عرض سلام ائیلیر. فرش وورار بوسه ایاق ردینه، عرش باخار حسرت ایله قدینه. اما بو جلالتده خانیم، بیر خانیمی کی رسول اکرم اییلیب الیندن اؤپردی، مقام ام ابیها یاراشماز هئچ خانیما، مگر او کس کی الیندن اؤپردی باباسی. اما حیف اولا کی قوجالتدیلار فاطمه‌نی جاوان جاوان. چوخ واختینیزی آلمارام، قوربان اولوم سیزه، اما حیف ایدی، بورادا قالمایین. گئدک قبرستان بقیعه. حیف اولا دست ظلم ایله سیندی بها و قیمتی. حیف اولا کی گؤرنمه‌دیم محسنین آغلاماقلارین. اوغلونا سود وئرنمه‌دی، سینه‌ده قالدی حسرتی. هر ننه‌نین آرزوسو بودور دا. بالا بؤیویه، بالایا توی اوتاغی بزه‌یه. حیف اولا قسمت اولمادی فاطمه‌یه اوغول تویو. آی بالالاریندان دویمایان خانیم، آی آرزولار اورکده قالان خانیم. حیف اولا قسمت اولمادی فاطمه‌یه اوغول تویو. خیر دعا وئرنمه‌دی زینبه یوم وصلتی. بیز تورکلرده رسم بودور دا، حاجی آقای مرندی. رسم بودور، آتا دایانار قاپی آغزیندا. قیز گلین گئدنده خیر دعا وئرر. اما عربده فرق ائله‌ییر. عربده گؤررسن ننه دایانار قاپی آغزیندا. بالا گئت بختور اولاسان، آی بالا. خیر دعا وئرنمه‌دی زینبه یوم وصلتی. اما تا یارالی جنازه‌سین ائتدی کفن ابوتراب. توتدو اوزون اوشاقلارا، ائتدی بونو ایله خطاب. آی دا، زهرا بالالاری. آی بالالار، گلین، گلین، جان پیغمبریز گئدیر. دؤوره‌لین ستاره تک ماه منورز گئدیر. آی، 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 آی. بالالاریم. آی بالالار، گلین، گلین، جان پیغمبریز گئدیر. دؤوره‌لین ستاره یک ماه منور اوز گئدیر. بالالاریم، اللرینی اؤپن زامان چوخ ولی احتیاط ائدین. نییه؟ قول قاناد یارالیدیر، خسته کبوتر اوز گئدیر. آی بالا. ماه محرمین اگر تشنه مسیحی‌دیر حسین، اوندا حسین آناسی دا مریم فاطمیه‌دیر. به، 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 قوربان اولوم سیزه. به، به، عجب بو مجلسین وار ایدی شکوه و شوکتی، شور و نوا یاراتماغا تاپمیشام عالی فرصتی. حالیمی گر دییشمه‌سه یازدیغیمی بیَنمه‌رم. مطلبین اوسته خط چکیب باشلارام آیری صحبتی. شعر گرک قوجاقلاشا فکر و وجود خلق ایله. خلق اونو لمس ائدنمه‌سه، یوخدور سؤزون اصالتی. شعرده اول قدر گرک لذت و اشتیاق اولا. اهل شعرسیز هامینیز، قوربان اولوم سیزه. هم اوخویانی مست ائده، هم ائشیدن جماعتی. فاطمه‌دن نه سؤیله‌ییم، فاطمه نور نابی‌دیر. فاطمه‌دن دانیشماغا یوخ دیلیمین لیاقتی. فاطمه‌نین دعالاری عرش خدانی تیتره‌در. اللرین آچسا گؤیلره، یاغدیرار ابر رحمتی. فاطمه نامه‌نین توتان خوف قیامت ائیله‌مز. دست گره‌گشا ایله مهر اولاجاق شفاعتی. فاطمه جان مصطفی، فاطمه روح مرتضی، فاطمه رمز هل اتی، فاطمه حقین آیتی، فاطمه عشقین اولی، فاطمه عشقین آخری. عالم عشقی خلق ائدیب فاطمه‌نین محبتی. فاطمه خیرة النساء، فاطمه زینة الکساء، فاطمه ائیله‌ییب عیان معنی استقامتی. فاطمه هر قدم نبی، فاطمه هر نفس علی، فاطمه‌دیر نبوته وصل ائله‌ین امامتی. فاطمه یعنی یا حسین، فاطمه یعنی یا حسن. فاطمه یعنی اؤرگدن زینب.